السلام علیکم دوستای گل، انشاءالله جور باشین، خوش باشین، سلامت باشین، ده هر کنج دنیا باشین، آباد باشین. خوش آمدید میگم شمو ره ده یک نو ولاگ دیگه خو. دیگه فعلا استم ده پیش برمه، چک می‌تنین، انتظار جوانا استم که کی بایه. 4 بجه ټایم داد. ما خود ما بودم تقریبا پیدل تا نکه چک پوسٹ ډیم آمدم، از او بعد رننگ آمدم. دیگه اینا انتظار جوانا تی که جوانا بایه. دیگه امروز نو نو بچای چک کنی کی کی استه دیگه. دیگه بسیار از یک هفته بعد یا 2 هفته بعد بس یک ولاگ شروع کنم، چرا که جوانا آجکل یک جوانا نه، خود من دیگه ته مصروفیت زیاد، امزو خاطر نموشه ولاگ. دیگه تشکر زیاد که امی قه سپورټ کده رین، دیگه امی سپورټ خو جاری بین انشاءالله. دیگه موری بخیر، امی ته یک ټاویک هوتل یک چای پیشین ریزی استی. تبال جوانا تبال نماده، دیگه هر ټایم که آمد شمو ره کد ما میلاو منی. کد امزی خاطر ولاگ خو ره دیگه امزونجی سٹارټ مونم. Welcome to my new vlog. دوستای گل، دیگه بخیر امی ته روانگی جوانا. دستی از ما سر ډیم استاد بوده، پیش نکه خلق ده ما مایم، لیکن ما گا اینجی انتظار، تقریبا نیم گھنٹه اینا لیٹ کده. اینی از جوانا. ما اینا ره گفتم از ما بیا بور یک دنه شو، گفتم اینا من موگه، یعنی جوان یخ موگه تو بور مو مای. حال سیل نی، یک چند نفر دیگر هم موگه مو نورده، یک گروپ دیر اونجی ټیم ده. آن خب گفتن تمام شی پیش پیش. دوی شد تا بټن خبه گرفته رایی نه، فقط بگی اینا طرف انوڑک رایی شده. یا پروردگار. دوستای گل، بال موری باز کده شمو اینا ره ملاو نی که چی قصه شد. A few moments later. دوستای گل، تقریبا رسیده. اینالی دیگه سیل کنی که جای ده کجا ملاو شنه. یا پروردگار. جوانا گفت او طرف بوری، باز دلستم نمد، باز موگه ای طرف. سیل کو، اینی جای هم خالیه مدثر. نه، چی بهترین جایه. یه د غول یک ریزه مسټیک شد که ما زیاد مرفته، مایک مو چارج خلاص شد. امو جای صحیح، جای شتو صحیح استه، نیگه بزیر ده. آن، یک دنه جای دیگه هم استه. یار، چی بی‌بخت آدمی. دیگه سیل کنی که یا پروردگار. نه نه، ای جای صحیح نیه. ازی پیش هم موشت، ازی پیش موشته کد بچی آقا. بیا اینی طرف بور سیل کو. نه، میلگه ای جای مزه نه، اشتو بیخی تایه. جای بالکل تایه. نه نه، ای جای بیخی تایه. استه نه؟ همینجا هم یک جای بود. تا نباشه. آن، مو چد والا جای باشه، فرق نداره. ها؟ دیگه جای نیه؟ بس بیا اونجی بیشنی دیگه. بیا آقای مدثر، اونجی بیشنی. ای جای ازو کده خوبه یا نیه؟ خو؟ بس امونجی صحیح. او جای سیل چی بهترین جایه به خدا بس. بسیار، او بسیار خوبه. ما خو گو جای خوبه نه؟ خونه جای یک جای مثلا نیه. دوستای گل، سیل کنی که سرجی د کجا گفتیش اراده‌ش راه میده. مو کوشش داشتی که جوانا او طرف بوره، طرفی خوب هم تو سیټ اپ جای بود، لیکن نه، اینا گفت نموری دیگه. اینالی ما را گفته که ما دزی خام خیالا دم که نه، اگو چٹایی، اگو فرش، اگو هیچ چیز نه. خو خیر دیگه، کوه ملنگی کم ملنگی نشنه دیگه، ما یک نه یار، او قص قدر ندی او بیچاره. خو صحیح. خو صحیح دیگه. اینالی آقای مدثر برای از ما چای پخته مونه دیگه. مو دیگه انتظار کنی که کی پخته کنه. بور نزدیک شو، بور چی رقم جور میشه برادر جان. دوستا، دیگه اینالی نزدیک آقای مدثر که بوری بیشنی، چای جمعیت جور کنی. بوزه ماما مخی مام چنای خیره کس خانه خواو زوی والی بچادونی ندی. او از فریج بال کردم. چی موگی؟ الله جان جان، تو چی چیز آورده؟ بخور تو خیره. تو دو بخور. نه، تو دیگ تیلی ساجی ما نو تیلی واپس برده میدی. چوب بیر ماما. چوب نسته. ریزه ریزه. ماما، امروز گول میوه تو باید چوب ریزه. کدام چوب ریزه؟ نه. همی؟ ما بیگر. یک نمی دفعه، اولین ترین دفعه که ما آمدم. منده شاید نشتو مور ایلا کو. او زی دکمه زیر کجا کدی؟ اینه، اینه. ما خبر نشیم چطور رسیدیم که جلدی. خو دیگه قد از مو ما از این کارا درا دیگه نه. او زی 100 روپیه ماما. ماما بگم دست. 150 چی مونی؟ خو، زی 5000، 5000. او میرم بیرون بازو تا. قچک دود هم شونه نه؟ او نموشنه. یک نشه خموش قچی. نخواد داغ بگیره. نموشه. اگه مو داغ شد. نموشه. او چیز زوی داره. زرورقه یا گو بلای دیگه؟ زرورقه. اما چرا باز اینم چوبای ریزر بیلو؟ او زی چوبای نه، چوبای کلان بیلو. یو قوغ مونی نشیره. قوغ شونه. در می پاکستان از مو که نه بارش درک درک ندیده نه. امریکا او تو برفباری. موتا. خیر، ما از خاطر شو از خانه برو برشو بده با میشم شاور می‌گیرم. پوف نکو. اینا دیگه ما پوف کردم نه دیگه گل میشه بیتر. یا گل میشه یا گلم میشه. نکو، نکو، پوف نکو. کوزین پوف کنی، استا دیگه پوف کنم. دبل، دبل. دبل. بای، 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 بای. آیفون بیدی. بیا زی. پشت نظاره رسید. تاریکی فوت روشنایی. یعنی او تاریکی روشنایی. آیفون زود بیدی. پیش از چی؟ آتش بی صلوات بخوانی که تا کی داغ شنه. جو اندره اوشتر ستریک کدره. خو ماما، د تا مایک چارج خلاص شد، امزو خاطر یک ریزه انترویو خراب شد. خو چرا لیٹ کدی دیگه، نه سر از نو؟ یاره دیگه مو د انتظار از تو د سر ډیم استاد بودی. خو. تور گفته د سر ډیم بیا دیگه، تو کم گرم آماده دی، تو پیش رفت. ما ایتا شد جوان گفتم که یک جای بری، گفت تو 3:30 بجه بشو تا 4 بجه مرسی. تو گفتم از خانه برشو، نگفتم اینجا. ما از خانه برشتم. نگفتم در ډیم بیا. بس ما تا سر ډیم هم میټه میټه آمد، مزو بعد رنینگ کده رستم. 4:30 بجه جوانا رسته، موگه که مو انتظار از تو سر ډیم بودیم. او کیمره طرف از مایه؟ آه، نه، کنفرم. دیگه منی گروپ از مو تمام کلاکار بهترین گفته شده. اینی از بچه آقای مدثر. امروز آقای مدثر ناشته صبح جغر دانی کل. یک دانه آقا است، اگر بشناسین، عقل مغل والا، او بی‌بخت امروز کل جوش داد. گفتش مدثر بسیار بد دفعه هم بود، ټوک کد دتای گوش ازو کرد، بیخی او را از کیپری بیزار کد. دیگه هلکه هلکه درو هم شاوش دره. هلکه هلکه. هلکه هلکه. ای از ما بیخواه رفته پای. امی لوژ مش کنم، جراب مو بوت موت خوره. دوستای گل، انتظار است که امی دود پتی مو پخته شنه. خو اینالی گپ آقای مدثر کټ نکنی، بگی. اگه از این لول خوردم نه، آتیم از تو یک دانه انگریز طلب موشه. فهمیدی؟ یال تو من دکه مکه میدی جاره. دیگه هلکه هلکه درو. ما اگر لول بخورم، مگه خوب کدی بچه ما میر لول دادی. هلکه هلکه درو. تاریکی دره، تاریکی، تاریکی نه تاریکی. دیگه انتظار کنی که کی چای مو، دود پتی مو جور شنه. پیسه دادی؟ ها. او راست میگی، بیشو دادی پیسه. ولا مزه زیاده، خیر، خیر. ولی چای بچه آقا پوره اینی قص قوغ نه. به قرآن. تقریبا شی چای مو هم شده تیار. او بچه تو وخت که شیوه نکنی. نالی دیگه بوره موره شم انداختی که پتی شیر انتظار ازی که جور شنه دیگه. بدلی کنه. رنگ خو. مطلب د حساب اندوالی نه. نکو دیگه، خاک چنگ نکو. خاک چنگ نکو. خو بیلم قوق داغ کنیم، اما چی مونی؟ نیش موره یار، بات کو سمجھا کر. خو. روز چور جای نینجی بیگر یار، چر تر کارانی. خو، اینه، اینه. اونم زیش جوش شد. جوش کردم ایش. بیل یک دو دفعه خوب رنگ بال کنه دیگه. خو تو یک کرته چای خانه جور نیه. خو بوریش کم کم میکشونه. اینجا والا شور بیدی. نه. شور دادی تیت کرد. ما چی خبر دانه زو وازه. او باید بشست تو. او خیر نه. یعنی نه، ایشم باید کم سر دیگه. والی ده 14 ندی دیگه. ایشم چپا کنی نه؟ نه، نه، قوغ گل نی. خو خیره. مثلا نیه شی کدو شی قوغ گل نی. خو خیره. نه دفعه گبی عقل زده. هوش ده جوش نماده؟ نه. پف کن، پف کن، جوش کنه، کم سر کنه. دانش بند میگر نه؟ منیش نره. سر کده از بغلش فهمده شونه. نه. کوش. دون دو کری. دوستا اندر خورد اینجی. او زینی رنگ بدلی نکده. ای. کی؟ اینیشه. نه. اینا هم که باید در سیش سر کنم زوله نه؟ آنی تو نش نه دیگه، زوی اوش چپاش، دوش چپاش ده کم تو بوم نه کم زیاد گناه داره. او نونج بلای در یک دنش نونج. از سه طرف پف میشه، از یگو جای دیگه پف نمیشه. او نشته توال جور؟ ایش از دیست مسئله نداره. بس یلک شده دیگه اوش بفهم. او زی رنگ بدلی نکده، ناش رنگ بدلی کده. خو. ملاو او. کل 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 بالکل دیگه تاریک شده. سنجی بگر تاریک شده. خو جنگ نکو دیگه، چه ماما جنگ نی. شوشایندم بس. خو. خود خبر دیگه ما خرچه کدم. تمام چای آرد خرچه کدی؟ بیسکوٹا را، میسکوٹا را، چای را، تمام شما خرچه کدم. انو آواز ما چیز زیاد رفت؟ نه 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 نه، ایلا کنش. هم سلفی من جوړم نه، چای را، بیسکوٹا را. آقا جان دیگه مثل بولدال بولدال خانه باید. امور سیل کو تو خل سر دبیر بند گیتی اوشتور فهمیدش نه. یعنی خو موگم از معلوم مشه در. خو. یعنی قص بوره منده دیگه یار، واپس عیش مونین دیگه. خوب چای تیز شیرین بخورین. چینک نوردی که نه او زیاد بود. بس دیگه. پیش ازی دیگه اینالی بیشنی که تا کی جور شنه. اگه سر باشه نه. شده ده نظریم جوش رنگ بدلی نکده نه، اون رنگ بدلی نکده. یک دفعه تو سر شواز. خو ایش بس دیگه. سر باشه نه، کلا زیاده. اون تو یا ایش چایش کمه. اونونج بیگر. اونونج داغ نشده، اونونج بیگر بیا. خود د خول چی بیل. نه نه، د قصیش نشد. سلاخ شد مامور میدوش. مامور تو از ملک. بیخی میته هوشیار هوشیار. خو خیر ایش بیگر بزه کنیم 100 روپیه میدی. شد؟ رنگ بدلی نکده دیگه. بس تو. خو ایش هم بگی دیگه. یه چی رقم پروگرام؟ اچانک پروگرام مگه نه؟ اچانک. اچانک از کجا؟ 2 روز میشه پروگرام داریم و اچانک شد. خو دیگه اوش خبر نبودم من. تور د اچانک بال کدی. خو. از تو بود؟ یار چه؟ بد بود. نه. وزه دیستیم درد دک بیگری نگوش. اینیشی بس دیگه ایشی. وزه رنگ بدلی نکده. الک کو، الک د قصه توش نشو. مامو خمیت مخره دخانه. یعنی چای واز کو تو. بینداز کم چای منیشی. جوش کده ای به قرآن. جوش کده، رنگ نورده. دوستا دیگه مایک مو چارج خلاص کدم، زو خاطر امزی باید گزاره کنی دیگه. اشتریک کدویه؟ اشتریک کدویه؟ نه. نه، صبر کن. یک دفعه دیگه اوتا. از ما خود خبر دیگه آیفون نخی زیاده. خیلی که مشتی کدویه نداری. یعنی از گلوکار از ما. صاحب اینال چای کنی که چی رقم چای جور شده. چای دیگه، موتر چای دیگه. قرار بیشو بچه، چای خوب بزن بیا. اول چای نمخ، اول سموسه بال نه. ما گفتم سموسه کلان آورده، اینا سموسه ریزه آورده. او زی چی بدتر شده، نرم نرم شده بیخی. واو. او زی چای، چی سموسه مزدار با خدا. چاٹ مساله‌ش مزنه. چاٹ مساله‌ش نداره. ای بی‌بخت کلاس هم می تواضع برم. یک چیز دیگه خراب کردین. لیز کرده. نرم نرم باشه دیگه، سخت سخت یو گارد. ازونو لیش مخی؟ اوکی، ازونو لیش؟ لیش پراخ شم مثلا. دو دانه این سیم نیته نه؟ یک یک سموسه ره حساب. او زی نفر پنج دانه، ما یک دانه، ما یک نخوردم تا حالی. ما اصلا می جست نزدیکم، وقت نشک نکنیم. ما از پس نگردیم بودم پیشتر. ما از راه گرفتم. از راه گرفته دی؟ او نرفته. Practice makes more perfect. ماما، این پول هم دو دی تو. چیز نه. اوزی ما چیز کد بد. آیه، از خود چهار دانه. از من میشیم نه. ما خود ما اول نه. چهار پنج. چهار پنج. نه، دویم نه. یعنی دوستای گل یک یک سمبوسه حساب میشه. از ما اول نه. اوزی پیسه کا سوال ہے. از چند نه؟ سم نمایه. مو برای آقای مدثر پس تو جای دی که چک بیا. نه، تشکر به قرآن. مگر چایش ده به خدا. نه، د هوټل څخه د چایش خوب کم. چهار دانه سموسه. چهار. اینی والا یک یک سموسه حساب نه. اوه. یک یک نه، چهار دانه خورده. چند دانه خوردین تو؟ 15 دانه، نفر پنج دانه. ایه. امو تا که خسته خورده د فیسبوک میده، آقا جان بد دفعه ما یادم سموسه موخه بد دفعه ما. بچیم 15 دانه زای. ہمارے ساتھ رہو گے، عیش کرو۔ یک دانه ساقی موبوم پردیت خرچنم زای. عیش عیش. اینجی طرف شلا خوب. او خیر. خوب کالا سیاه ہے که نه؟ بس خرابی. عاقبت هم سیاه. مو امروز خانین را داشتیم. چون شیره کنم. آن تو روزانه د گلی شوش نی، او مسئله نیه، مو که روزش که جان چلان. دیگه دوستای، اول نه، فرست تایم است که پیشین هم دادی، بس حال چاوش داره. شده تقریبا. تقریبا نه. تقریبا نیه لالا، دیگه 6، 15. شده؟ فول کلیر شاوش ده. اصلا مستوق چمک میده؟ چمک نمیده، بس شاوش ده. مزه کرد این دفعه واقعا. د بایستو خیلی فهمیده نشد چطور جلدی بال شدی. الله خواهی شش نه، یک دونه اکسترا خورد مامایی. او سی از من خوردی زوی. 150 بود، 160 روپیه می‌گیره. یہ کون سا تھا جام؟ آج دوستان داده. امی چای استو بود نه ماما؟ پس دوی انگریزا د مزه شراب نه. چای مو چای. دایم، به خدا مزم دایم. دل که بود دست بسم دراز کنی، ما هوش کردم، دست کش کردم. 5 از تو پوره شده؟ نه، تازه چهار. یک تمرا نخوردی؟ ما اون زوی تو گپ نزن، تو شش تنه خوردی. از این تا از اون جواز نموره منی موبایل. چطور نموره؟ نموره. او پیش نداشتم. چطور مخرج چای؟ چی مزدار چای هم ده زوی. بندر کیا جانی ادرک کا سواد. امزیه یار. مونور داد نی، ما نمخورم، ما سیر شده. مردم قد پلاستیک. نه، چرا جانی یار، نه باشه. نه یار، امیر تو بگر یار. دوستای گل، دیگه تقریبا اینالی روانگی طرف خانه. دیگه ویو رو چک کن. ما کم در تا ببرم از این ویو چک. دیگه از تمام اولنه خوبصورت ترین ویوی پولو گراوند. باز از لایت ها یعنی نزدیک قاید اعظم صاحب. دیگه اینی شدم هزاره تاون. بعد می اینی شدم پارک دیم شد، موسی پارک. دیگه اینمی دیگه ویو شو جای شو خالی دیگه تایم سنیپ کدوه. جوانا درو سنیپ نه، این ده سر کوتالی دیگه. اوکی، اوکی لالا. خراب کردی. صلوات. چطور بود امروز نه پروگرام آقای مدثر؟ والله مزه کرد. یار، خوب. خوب بود نه؟ نیمچه ناجوانا نماند دیگه. خب. بلکه پکوڑا رم که دیدی بسی والله مزه داره. ای اینمی بی‌بخت یک اینمی چیز یاد گرفته که لازم یک دفعه پیسه پکوڑا بدی. دوستای گل، که دمینجی قطعی ولاگ امروز نه دیگه دمینجی اند مونی. انشالله امید مونم ولاگ خوش شما آمده باشه. چینل لایک، شیر، سبسکرایب، کامنت. دیگه زیاد نور 400 سبسکرایبر دیگه د کمپلیت کدو اگر بایه 1 گھنٹه از زیاد چون خو دباو کدو، بیل آیکن شی رم موگه دباو کن دیگه. 400 سبسکرایبر کمپلیت کدو کاری 1 گھنٹه نی دیگه. جلدی جلدی چینل لایک کن، شیر کن، سبسکرایب کن، یا خوبصورت کامنت کن دیگه. ملاو موشی کد یک نو ولاگ دیگه. امروز نه ولاگ کدم جو خوبصورتی مری‌آباد قاطی. خدا حافظ.